البابي. اتے پجاؤں با لے کتے پجاؤں اڑے راستے میں اساں میں آیا ہن حالت آ چا چھرا کھڑتا ہے تیرا مری ہو جا اے پا آیا تو چھرو آیا با ارے اٹھ چھرا کر کو پے سے پھاتھا سے ہانے ان دے بھاگے مو ابا لئی تا جو لئی تا جو چاتھی مرے جو تے روڈ تے اے ڈسو حالت ڈسو بھی اے ڈسو چھائے چھائے ہل جترو بھجاؤ اٹھیا اے اٹھیا اٹھیا چے ما وتی ہلو سے اے دیا لگے وتی ہلو نا پتہ پیو چھائے نا ما تا ونجو تا سب ما دی وتی ہلو جو نا بلا ما جو تا اج بچو نا جو अरे रोड जे मतो पई रहन जे असा तो के न दिसवा अचे न को गडा गाडो तो को लताड़े वन्या चरिया बाबा हाले मोजी पुत्र गाल बुद बच्चा कार में जगह थोरी आ छड़ो लावा देई कुवार वठी अचु सजी कांड त घर कंदा से न खुशी उते कंदा से न बेडिया न बाबा मके वटु आलो न न चली दो मामा के वटु आलो अरे बाबा मोटींदा से कुवार वठी मोटींदा से डोली ते वजंदो तू समझा ते डाडो आहे से ابا سمجھائے تھورو گال بدھ 10 روپے صبح دینا ما تو کھچ میٹھا وٹھی دکان تے کھاو ہانے اگی دعوت تے تو ہلے تے ہن چکر ہن کے بھی تنیو نہ ہن کڑو بو کہو نہ بابا ہن دو کہ ماں بھی ہلدم چھورا گھر تھی می ہن جو بھی خیال کر بھلے میں ونج مجھے کم نہ کرو ماں ماں ہلدم اڑے بابا ضد نہ کر دس کار میں جگہ کونے اگے دس 1 2 3 4 5 6 7 8 جنا بیٹھا ہو اکڑی گاڑی میں نہ ما کے وہ لعنت ضد چھو تو کرے ہر ڈاڈو ہی پیچھے اسا جو گھوٹ بھی دھپ میں سڑے دو نہ ما کے ما کے کہو اوتھ تے صحیح اوتھ کتھ تو کتھ تو صحیح ہوندا بابا گال بدھ ہائی حالت دس گال بدھ ہے رہ سجو پٹرا رئیس گزارے ویا تا ہن ہے رئیس ہن کے لایو بھی بیستی اے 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 تو جو بھاوا اگے دفعہ سیوڑ تو اے ہن دفعہ ہن کے نیو نا کہ جو موکارو کیا ما ماگے اج ہلنو کی بھی ڈر کے دا وہ دا ہن جو موکارو کیو کچھ اٹکل کیو با ہن جو موکارو کیو تا کار میں ویو ویو تا کار میں ما اج نہ کیڑا موچڑا ہن تو ویو تا چپ لگا دے نا مجا چپ ہڑو ہڑی چپ ویو تا کار میں جلدی ڈال دے نہیں پائے چپل پائے ہاں تو بھی چاہیے نٿو وٹے ہاں چھڈی نہ کی ماما ہلدم ہلو ویو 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 اچھا تا چھڑے ویو تا اگے دیر دی کار جے ہٹھو اچے لتاڑے سے ہاں بالی لچاڑو قران لچاڑے ما کے ما بھی چاہو تو لتاڑے ما کے اما ستم اڑے نہ کر سد بابا نہ کر ماما ہلدم ما چاہو تو اڑا موچڑا ہڑ دو بھائی یار میں مر دم اجا اڑیا با ہے با بتائیں تو ابو ڈائیں مجھے اٹھی اوتی ہے ڈیا میں کہ ڈگی میں ہے اوتی تے جن لعنت میں کہ ڈگی میں ہے گال بدھ سستوری سے یار تو کہ چے میں تکڑ میں شادی نہ کرے اڑی لعنت غلطی کڈی نا ان ما کے کڈی ابو کہے تے ان کے ابو وا بھائی ابو وا ابا گال بدھ چھڑو لاوا دئی موٹی اچو پ گھر اچو دا سجی رات جمری کھڑ جائے نہ ما کے جو ہلنو اے دے بدھ تے اے شادی توں جی اج ہن جی تو کے ہلنو چھو نکاح تو سا تھیندو جا اج دس میں کپڑا وی بھی با آیا اج دا لگ مو کارو کرے آیا نہ بابا ما ہل تو ما آیا تا گاڑی میں ویو ابا تو گاڑی میں ویو اللہ دا سب وین دا ما کے گئیو ہلو اللہ نہیں پھر چھڈے ہلو تا ویو پیدا کیا نہ بابا ما ہل تو ما آیا ما ہل تو ما او پوچھڑا پوچھڑا جد ہل تو ویو علی ہل تو پٹا سنا مجھ پٹا نے تو نہ کٹا نہ ما کٹی تو مات نہ ما جو مرضی مال تم نے گھر نہ ویو ہاں ویو گاڑی میں بابا ما ہل تو ما نہیں نہیں چپ کر ہل ویو تا ویو ما بھی ہل تو مڑے ہل ہل تو ہل گھر ہن ہل نبھاگو بھیڑا نبھاگو بیا بیا تا ہن مری سے تا کے تا ونجو ما کے کہیں نال دیتا ونجا مری سے تا کے اچھا سا متھو کھڑ چھڑا گاڑی خراب کی چھڈیو تو بابا ہانے ہلتے نا ہاں ماں ہل دمو مو کر گھر نہ پے ہن چھڈیا تے بس ہل دمو بابا ہانے اکڑی مہربانی کرو استاد
ڈگی پوئو خالی جی ہاں بس ان میں ویائے سریڈس اڑے ان میں تے بکری بیٹھی ہے گڈ ویندو اے بکری سان گڈ کاتھے ویندو بس قرب کر ویائے اس ہانے ویائے نہیں لایا خالی پئی ہے بکری نہیں آیا گھر ہل تو ہل ہل چندرا بڑا چندرا ہل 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 ویو ابا اے کھول اسا تے کھول کھول ابا ایڈا ما کے کٹیو تو نہیں ڈگی میں آئے ہاں ڈگی میں مر ہاں میں ڈگی میں رہندا نا مر ہک لعنت تھی مردے اندر تھی ویو اندر تھی ویو ڈگی میں رہندا سمجھ نا صحیح ہاں بالکل بابا نے مہربانی کرے ڈگی بند نہ کرے تے بچو مجھے ساہ نہ مجھے کاڑے ما کرے ویاں بابا ہتھ وچ ہتھ وچ بابا نا بند نہ کر ساہ نہ کر تو مجھے نہ تھا بند کیو نہ تھا بند کر ہلو ہاں نہ کر ویو ہلو ہلو ما کانڈ تے اج وینم خوشیوں کند ما ڈاڈا ادا ہے تے مت کہو نا اڈے دی شادی ہے صبح دا دی شادی ہے او چمبا بھی کھادم او ونیا بھی صحیح تو ابودار دی شادی ہے اڈے دی شادی ہے اڈے دی شادی ہے صبح دا دی شادی ہے او چمبا بھی کھادم تو بھلے ہاف چائے پیائے میڑا دے تو بھلے ہاف چائے پیائے میڑا دے اسا کے لوسن جو نکا بار بار پیا چائے پیندا صحیح بار بار پیا چائے پیندا صحیح السلام علیکم دوستو نمانو عرض اسا جو جو کوئی یوٹیوب چینل دا دسو دا کھیرو افیشل ان کے یار تھوڑو یہ سبسکرائب کیو لائک کیو گھنٹی والے بٹن کے ہن دو تے تاں جی مہربانی تھیندی جے مجھے نڑڑے تاں کے پیرو ویڈیو میں چایو تے پپا جا ویڈیو لائک کیو اوکے کیو وڈی مہربانی السلام علیکم دوستو اج اسا موجود آئیں لوکیشن تے پاجے یوٹیوب جا ویڈیو ٹھائن دے لئی پوری ٹیم موسا گڈا دا امیر حسن ایاز علی اسرار علی اویس بنگلانی محمد حنیف شیخ حبدار پریمی حاجی اسماعیل پوری ٹیم اسا جی گڈا ہی لوکیشن تے اسا پگاؤں انشاءاللہ اسا کوشش کردا سے تے لوکیشن سا گڈ ویڈیو بھی اسا جا فنی ہوجن تے انشاءاللہ تا کے کھلائیندا سے اسا جی پوری ٹیم اسا گڈا ہے ایکڑی ریکویسٹ آ تا سبنی ڈسن وارن کے جڑے تاں جے ذہن میں کا تھیم کو اڑو موضوع آئے تے کمنٹ میں لکھندا کہ بابا ہڑے قسم جا تاں ویڈیو ٹھایو تا اسا انشاءاللہ اڑا ویڈیو ٹھائندا سے جے دوست اسا جو چینل سبسکرائب نہ ہے کہ جو اسا کے دسی رہیا ہو سو مہربانی کرے اسا جو چینل آئے کھیرو افیشل ان کے سبسکرائب کیو لائک کیو شیئر کیو تاکہ اسا سبنی دوستن جی حوصلہ افزائی تھی ہے نا چو جو تاں ڈسن وارا موٹ دیندو سٹھا کمنٹ دیندو اسا کے جو کو محبت پیار سا دسندو سٹھا کمنٹ دیندو اسا دل وڈی تھی ویندی ہے نا پٹ ہاں سر ہاں نے ڈینڈڑے جو کو استاد کیمرا جک میں کی ریکارڈنگ کر رہے ہو ہاں مین گال وا جی کہی دی اسا جو کیمرا مین ایڈیٹر ہے سہیل جانی جو کو ان وقت کیمرا تے بیٹھو آ اڑا کمنٹ لکھو جی ان جو قد آٹومیٹک کمنٹ پڑی ودی ونے یہ لے ہاں بالکل ہلا چائے پی آئے بالکل ہلا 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 ہلا